دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ والا آبائی فی حاضر صحت وفی کل سلام ولی انواع فدن وقائد من سب دلیل حتی تسکنہ ہو ارزکا تون و تمتیہ فیہا طویلہ. یا رب محمد والے محمد وجل فرج. رب صلی اللہ علیہ محمد والے محمد. جتنے حضرات صف تے بیٹھے ہو ایک صلوات بآواز بلند تلاوت فرمائیں. امام ششم صادق علی محمد فرمیندے جڑا بندہ سڑی ذات تے بلند درود پڑے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی. بلند صلوات تلاوت. اٹھواں بادشاہ ولایت داتا جدار ولایت میرا شہنشاہ دا ہے جڑا بزرگ ازادار ماتمی ساڈی صف تے بہ کے ساڈی ذات تے بلند درود پڑھے. وہ مومن دنیا تے کسے دا محتاج نہیں ہو سکدا. آواز بلند صلوات نعرہ تکبیر. خالق اکبر دا نام بڑا بلند ہے. جتنا بلند چاہ سو عبادت اتنی عظیم اور زیادہ اسی. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت جنہ دا امام علی حدشاہ شاہ کے نعرے حیدری. اجازت ہے جی. حکم آئی حکم دی تعمیل ہو گئی. عظیم مزاداراں دے چہریاں دی زیارت ہو. جتنی دیر جتنا ٹائم جتنا وقت میں بادشاہ دے عظیم ممبر تے کھلونا ہے نوکری میں علی سردار دے پتراں دی خلوص نیت نال دیں. آزادار علاقہ دھرتی ایسی ہے. آزادار میرے سامنے ایسے تشریف فرماؤ. بزرگ چہرے بیٹھے جوان ماتمی بھرائی بیٹھے. دو گلاں دو جملے دو فکرے ایسے میری ہر عظیم نوکری دی ابتدا نہ دو لفظاں تو. وہ دو لفظ میں تن سمجھا لے یقیناً میرے پڑھنے چ آسانی تھوڑے سننے چ آسانی. گل میری بزرگاں نال نہیں چونکہ وہ بہت زیادہ ہزار درجے میرے نالوں ڈھیر بہتر سمجھ. انہوں نے ایک زندگی گزری آزاداری چ ایک حصہ مالکان کی آزاداری چ گزری. گل ماتمی بھراواں نال یا چلو جڑے بچے آ گئے انہوں بس ایک میسج. دو خوش قسمتیاں تواڈیاں جتنے اے صف تے بیٹھے. گل تھوڑی جی میری ذہن نشین کرے آئے تے اندھے بعد میں جتنا حکم ہے اس حکم دے مطابق نوکری دے کے تواڈا سلام کروں. دو خوش قسمتیاں. پہلی خوش قسمتی کہ بڑا بختاں لے بندہ جڑا بندہ حسین علیہ السلام دے ذکر چ بہ گیا. اے تسی جتنے تشریف فرماؤ اے بڑے بختاں لو. مجلس دتے ہر بندے نوں پتہ ہی اشتہار لگے سالانہ پروگرام ہوئے تے ہر بندے نوں پتہ ہوندا اعلان ہوئے. مگر جڑے گھروں ٹرے ہو وہ جس لئے تسی ارادہ کر کے ٹرے ہو جو سی حسین دی مجلس وچ ٹرے ہو پھر تہاڈا ایک ایک لمحہ عبادت شمار. تہاڈا قدم چاڑنا عبادت. تہاڈا ساہ لینا عبادت. تہاڈا ایتھے بہنا بڑی عبادت. اے آئی تہاڈی پہلی خوش قسمتی. دوجی خوش قسمتی اللہ کرے میں تہن سمجھاواں اندھے بعد پھر چار سترہ سترہ دے بعد ایک دو قصیدے اندھے بعد ذکر مصائب تے تہاڈا سلام کریے. پہلی خوش قسمتی کہ بختاں لے بندہ جڑا بندہ حسین دی مجلس وچ بہ گیا. دوجی خوش قسمتی ڈھیر مقدراں لے بندہ جس بندے دا حسین دے ذکر وچ بہ کے سر نہیں ہلدا زبان ہلدی. اس واسطے بزرگاں تو میں معافی منگی کیونکہ وہ میرے نالوں بہتر سمجھدے نے. زبان وہ چنگی ہوندی ہے جڑی شہیداں دے ذکر وچ بولے. زبان وہ بالکل چنگی نہیں ہوندی جڑی گلیاں بازاراں پریوں ڈیریاں چوکاں وچ بولے حسین دے ذکر وچ نہ بولے. میں آداں شرط ہے بندے نوں پتہ ہووے کہ حسین کون ہے. ایتھے حسین وسدا ہووے ایتھے کربلا ہووے بیٹھا شہیداں دے ذکر وچ ہووے پھر فضیلت اس ویڑے دی پڑھی جاوے پھر وہ ماتمی سر ہلاوے. اس گل کا کوئی جوڑ نہیں. ایک سلوات ہی پڑھو با جماعت تو میں مجلس ابتدا کروں. چار سترہ پڑھتا جی انہیں سترہ تو تہاڈا مزاج ویکھ کے اندھے بعد ایک دو قصیدے اندھے بعد ذکر مصائب تے تہاڈا سلام. بادشاہ محمد دی حدیث ہے الحسین منی تھوڑا جہا بولنا جی وا انا من الحسین. ایک لفظ ام ابیہا. امی ابھی حضا مطلب ہوندہ ہے اپنے باپ دیوی ماں. تو آڈے سامنے میں اتنی توضیح بھی ڈھیر سمجھ دوں چونکہ آزادار ایسے ہو ذاکر گھر لوگ بیٹھے ہو. ایک لفظ امی ابھی ہے اس دا مطلب ہے اپنے باپ دیوی ماں. ایک حدیث ہے الحسین و منی وانا من الحسین. دو گلہ دے نچ رکھو چار سترہ دا لطف لو. میں ستر کے سیدھے دیا کھا یہ میرا زین ہے یہ میرا زین ہے میں اس کا زین ہو جاؤں حجاب خالق اکبر کا چین ہو جاؤں. کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی. بندیاں نے پتہ نہیں لگا حسین کون ہے.
ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਟੀ ਦਾ ਮਕਾਮ ਕਿਆ ਹੈ। ਆਓ ਸ਼ਿਰਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ 70 ਇੱਕ ਵੰਡ ਰੱਖਿਓ, ਵੰਡ ਕਰੋ ਮੈਂ 70 ਕਸੀਦੇ ਦੀ। ਅਕਾਲ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਵਾ ਨਾਮ ਨਲ ਹੁਸੈਨ, ਇੱਕ ਲਫਜ਼ ਉਮੇ ਅਬੀਹਾ, ਉਮੇ ਅਬੀਹਾ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਵੀ ਮਾਂ। ਇਹ ਮੇਰਾ ਜ਼ੈਨ ਹੈ, ਮੈਂ ਇਸ ਕਾ ਜ਼ੈਨ ਹੋ ਜਾਊਂ, ਹਿਜਾਬ ਖਾਲਕ ਅਕਬਰ ਕਾ ਚੈਨ ਹੋ ਜਾਊਂ, ਕਹਾ ਬਤੂਲ ਕੋ ਮਾਂ ਇਸ ਲਈ ਮੁਹੰਮਦ ਨੇ, ਨਬੀ ਕਾ ਦਿਲ ਥਾ ਕਿ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਹੋ ਜਾ। کہا بتول کو ماں اس لیے محمد نے، نبی کا دل تھا کہ میں بھی حسین، بولو بھائی نبی کا دل تھا کہ میں بھی حسین۔ بندے آتے ہیں محمد دیا چار دھیاں، محمد دیا چار بیٹیاں، لڑائی کوئی نہیں، حسین دا ممبر لڑائی علی جگہ ہی نہیں، ਇੱਥੋਂ ਜਿਹੜਾ ਮੈਸੇਜ ਆਇਆ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਅਮਨ ਦਾ ਗਿਆ। ਲੜਾਈ ਕਿਸੇ ਮਸਲੇ ਦਾ ਹੱਲ ਹੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਨੌਕਰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦਾ, ਇਤਨੇ ਸੋਹਣੇ ਮਜਮੇ 'ਚ, ਇਤਨੇ ਸੋਹਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਮਾਤਮੇ 'ਚ ਇੱਕ ਵੰਡ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਣ ਲੱਗੇ, ਉਹ ਵੰਡ ਕਰ ਲਵੇ ਤੇ ਦੁਆ ਕਰਿਆ, ਆਏ ਨਾ ਜੋ ਸਮਝ ਵੋ ਪਹੇਲੀ ਬਤੂਲ ਹੈ, ਰਹਿਤਾ ਹੈ ਜਿਸਮੇ ਦੀ ਵੋ ਹਵੇਲੀ ਬਤੂਲ ਹੈ। ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਚਲੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਪਏ, ਹੋ ਸਕਦੇ ਮੇਰੇ ਸਮਝਾਉਣ 'ਚ ਕੋਈ ਕਮੀ ਹੋਵੇ, ਲਓ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਸਮਝਾ ਕੇ ਗੱਲ ਆਖਾਂ। ਬੰਦਿਆਂ ਦੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਚਾਰ ਬੇਟੀਆਂ, ਲੜਾਈ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਵੀ ਇਸ ਵੇਟੇ ਦੇ ਨੌਕਰ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਇਸ ਵੇਟੇ ਦਾ ਨੌਕਰ। ਚਲੋ ਮੈਂ, ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਪਿਓ, ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਮੇਰਾ ਮਾਈਕ 'ਤੇ ਆਵਾਜ਼ ਹੈ, ਮੇਰਾ ਆਵਾਜ਼ ਢੇਰ ਬੰਦਿਆਂ ਤੱਕ ਜਾ ਰਿਹਾ। ਮੈਂ ਇੱਕ ਵੰਡ ਕਰਨ ਲੱਗਾ, ਉਹ ਵੰਡ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆਉਣੀ ਹੈ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਮਿਲਿਆ। ਆਏ ਨਾ ਜੋ ਸਮਝ ਵੋ ਪਹੇਲੀ ਬਤੂਲ ਹੈ, ਆਏ ਨਾ ਜੋ ਸਮਝ ਵੋ ਪਹੇਲੀ ਬਤੂਲ ਹੈ, ਰਹਿਤਾ ਹੈ ਜਿਸਮੇ ਦੀ ਵੋ ਹਵੇਲੀ ਬਤੂਲ ਹੈ। ਲੜਾਈ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਤਨੀ ਵੀ ਬੇਟੀਆਂ ਹੈ ਮੁਹੰਮਦ ਕੀ ਦੋਸਤੋ, ਜੰਨਤ ਕੀ ਮਾਲਕਿਨ ਤੋ ਅਕੇਲੀ ਬਤੂਲ ਹੈ। ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਮਤਾਜ ਨਹੀਂ। ਜਿਤਨੀ ਵੀ ਬੇਟੀਆਂ ਹੈ ਮੁਹੰਮਦ ਕੀ ਦੋਸਤੋ, ਜੰਨਤ ਕੀ ਮਾਲਕਿਨ ਤੋ ਅਕੇਲੀ ਬਤੂਲ ਹੈ। ਦਿਲ ਹੈ ਇਸ ਬੀਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੇ, ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ ਜਨਾਬ ਨੂੰ। ਕੌਣ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਟੀ, ਜਿਹੜੇ ਇਸ ਨੀਅਤ 'ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਜੋ ਸੈਯਦਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਛੱਡੀ ਸਿਫਾਤ ਦਾ ਜ਼ਾਮੇ ਨੇ, ਜ਼ਰਾ ਝੋਲੀ ਫੈਲਾਓ, ਮੈਂ ਦੋ ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਡੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂ, ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਕਿ ਹਸਨੈਨ ਦੀ ਮਾਂ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਕਿਤਨੀ ਬੁਲੰਦ ਹੈ। ਇਜਾਜ਼ ਹੈ ਜੀ, ਮਰਕਜ਼ੇ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਰੱਬ ਦਾ ਸਰਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਇਹ ਬਿਲਕੁਲ ਸਾਦਾ ਲਫ਼ਜ਼, ਮਰਕਜ਼ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਰੱਬ ਦਾ ਆਸਰਾ ਹੈ, ਬੋਲਣਾ ਪੋਸੀ ਰੱਬ ਦਾ ਆਸਰਾ ਹੈ ਫਾਤਿਮਾ। ਪਹਿਲੀ 70 ਤੋਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਣਾ ਹੈ ਕਿ ਕਿਤਨਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਮਰਕਜ਼ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਰੱਬ ਦਾ ਆਸਰਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਬੇਬੇ ਮਰਕਜ਼ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਮਰਕਜ਼ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਰੱਬ ਦਾ ਆਸਰਾ ਹੈ ਫਾਤਿਮਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅਲੀ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਟੁੱਕਰ ਖਾਂਦਾ, ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਮੈਂ ਸਿਰ ਨਹੀਂ ਹਿੱਲਣ ਦੇਣਾ, ਜਾਂ ਹੱਥ ਚੈਸੇ ਜਾਂ ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਸੀ ਬਾਈ। ਮਰਕਜ਼ ਹਯਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਰੱਬ ਦਾ ਆਸਰਾ ਹੈ ਫਾਤਿਮਾ। ਪਹਿਲੀ 70 ਦਾ ਵਸੂਲ ਕਰਿਆ, ਇਹ ਕੌਣ ਹੈ ਸੈਯਦਾ? ਧੀਏ ਪਰ ਹਦੀਸ ਬੋਲ ਪਈ, ਬੋਲ ਪਈ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮਾਂ ਹੈ ਫਾਤਿਮਾ। ਛਾਲਾ ਹੱਥ ਕਿਸੇ ਦਾ ਮਹਤਾਜ ਨਾ ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਹੱਥ ਅਕਬਰ ਦੇ ਪਿਓ ਦੀ ਫਲ ਵੀ ਸੋਹਲਾ ਕਰਾ ਬਾਈ। ਇੱਕ 70 ਹੋਰ ਸੁਣੋ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ 70 ਤੋਂ ਵੀ ਕਰਕੇ, ਕੌਣ ਹੈ ਸੈਯਦਾ ਕਿ ਸਦਮਤ ਦੀ ਮਾਲਿਕ ਹੈ ਸੈਯਦਾ? ਜਿਤਨੇ ਸਜਦੇ ਕੀਤੇ ਮੁਸਤਫਾ, ਜਿਤਨੇ ਸਜਦੇ ਕੀਤੇ ਮੁਸਤਫਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਸਿਲਾ ਹੈ ਫਾਤਿਮਾ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਹੈਦਰੀ। ਅੱਛਾ, ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਜਿਤਨੇ ਯਾਦਾਦਾਰ ਮਾਤਮੀ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਉਹ ਜ਼ਾਕਰੀ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ, ਇੱਥੇ ਕੋਈ ਐਸਾ ਆਲਿਮ ਜ਼ਾਕਿਰ ਸ਼ਾਇਰ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਨਾ ਸੁਣਿਆ ਹੋਵੇ। ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਮੈਂ ਕਰਨ ਲੱਗਾ, ਇਸ਼ਾਰਾ, ਉਹ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝੋ। ਇਸ ਤੋਂ ਆਸਾਨ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਸ ਤੋਂ ਆਸਾਨ ਵਰਡਿੰਗ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਿਵੇਂ ਸਮਝਾਵਾਂ ਜੋ ਸੈਯਦਾ ਕਿਆ ਹੈ? ਬੀਬੀ ਮੈਨੂੰ ਇਤਨੀ ਤਾਕਤ ਦੇਈ, ਮੈਂ ਤੇਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮੀ ਤੇਰੀ ਫਜ਼ੀਲਤ ਸਮਝਾ ਕੇ ਦੁਆ ਲੈ ਲਵਾਂ। ਉਹਨਾਂ ਦਾ ਸਿਲਾ ਹੈ ਫਾਤਿਮਾ, ਤਵੱਜੋ, ਕੌਣ ਹੈ ਸੈਯਦਾ? ਉਹਨਾਂ ਦਾ ਸਿਲਾ ਹੈ
ਪੰਜ ਤਨ ਦਾ ਸਾਇਆ ਜੋ ਬਣੀ ਓ ਪੰਜ ਤਨ ਦਾ ਸਾਇਆ ਜੋ ਬਣੀ ਓ ਤੇਰੀ ਰਦਾਏ ਫਾਤਿਮਾ ਸਦਕੇ ਸਦਕੇ ਹੈ ਦਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਨ ਹੈ ਦਰੀ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਤੇ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਮਿਜ਼ਾਜ ਮਿਲਦੇ ਪਏ ਤੇ ਦੁਆਈ ਮਿਲਦੀ ਪਈ ਹੈ ਅਲਾਮਾ ਨਾਸਿਰ ਆਬਾਦ ਸ਼ਹੀਦ ਦੇ ਮਾਲਿਕ ਦਰਜਾਤ ਮਜ਼ੀਦ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਬੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲਦਾ ਅਕੀਦਾ ਬੋਲਦਾ ਏ ਤੇ ਸੁਣਦੇ ਸੋਹਣਾ ਪਏ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਮੇਰੀ ਨਿਗਾਹ ਹੈ ਸਾਰੇ ਹੋ ਹੀ ਸਖੀ ਸ਼ਬੀਰ ਦੇ ਨੌਕਰ ਤੇ ਸਾਰੇ ਸਬੂਹੇ ਤੋਂ ਮੇਰੇ ਯਾਰ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਲੈਣ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਸਾਰਾ ਕਸੀਦਾ ਭੁੱਲ ਜਾਵੇ ਆਏ ਤੇ ਪੁੱਤਰ ਦੀ ਸੱਤਰ ਨਾ ਭੁੱਲਿਆ ਜਿੱਥੇ ਯਾਦ ਆਈ ਦੁਆ ਕਰਿਆ ਗਿਫਟ ਸਮਝ ਕੇ ਨਾਲ ਲੈ ਜਾ ਕੌਣ ਸੈਯਦਾ ਓ ਤੇਰੀ ਰਿਦਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਸਰ ਚਾਓ ਵੰਡ ਕਰਿਆ ਜਿਸ ਨੂੰ ਲੋਕ ਅਰਸ਼ ਆਖਦੇ ਨੇ ਓ ਜਿਸ ਨੂੰ ਲੋਕ ਅਰਸ਼ ਆਖਦੇ ਤੇਰੇ ਘਰ ਦਾ ਰਾਹ ਫਾਤਿਮਾ ਹੱਥ ਉੱਚੇ ਅਲੀ ਨਾਲ ਕਰੇ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਫਿਰ ਆਖਦੇ ਨਾ ਉਹ ਤੇਰੀ ਰਿਦਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਤੇਰੀ ਰਿਦਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਬੇਬੇ ਤੇਰੀ ਰਿਦਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਤੇਰੀ ਰਿਦਾ ਹੈ ਫਾਤਿਮਾ ਜਿਸ ਨੂੰ ਲੋਕ ਅਰਸ਼ ਆਖਦੇ ਓ ਜਿਸ ਨੂੰ ਲੋਕ ਅਰਸ਼ ਆਖਦੇ ਤੇਰੇ ਘਰ ਦਾ ਰਾਹ ਹੈ ਫਾਤਿਮਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਮ ਲਈ ਹੱਥ ਬੁਲੰਦ ਹੈ ਦਰੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਲਓ ਜੀ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਸਾਡੀ ਦਾਕਰੀ ਦਾ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਨਾਮ ਪੀਰ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ੌਹਰੀ ਮਿੰਬਰ ਤੇ ਆ ਗਏ ਮਾਲਿਕ ਇਸ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਸੇ ਤੋਂ ਸਲਾਮਤੀ ਅਤਾ ਫਰਮਾਏ ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਹਮੇਸ਼ਾ ਸਾਡੇ ਸਿਰਾਂ ਤੇ ਕਾਇਮ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਦੀ ਹੁਕਮ ਆਈ ਵਰਨਾ ਇਤਨਾ ਸਫ਼ਰ ਇਹਨਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਹੋਈ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰਿਆਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਸੈਯਦਾ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਨੌਕਰ ਦੀ ਫਿਰਿਸਤ ਵਿੱਚ ਨਾਮ ਆ ਗਿਆ ਇੱਕ ਕਸੀਦੇ ਦਾ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੈ ਚਾਰ ਪੰਜ ਘੰਟੇ ਦਾ ਸਫ਼ਰ ਸਮਝ ਲਓ ਇਸ ਕਸੀਦੇ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਉਹ ਕਸੀਦਾ ਸੁਣਾਉਣ ਦੇ ਬਾਅਦ ਵੈਣ ਕਰੀਏ ਅਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਈਏ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਖੁਤਬਾ ਸੁਣਾਵਾਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਿਲਿਆ ਵੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਰਕਾਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਖੁਤਬਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਹ ਇੱਕ ਮੇਰੀ ਖੈਰਾਤ ਆਲੀਆ ਦੀ ਦਹਿਲੀਜ਼ ਤੋਂ ਪਿੰਨੀ ਜਦੋਂ ਮੈਂ ਪਹਿਲੇ ਸਾਲ ਸ਼ਾਮ ਗਿਆ ਮੈਂ ਮਲਕੇ ਆਲਮੀਨ ਦਹਿਲੀਜ਼ 'ਤੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਨਾ ਇੱਕ ਖੈਰਾਤ ਮੰਗੀ ਮੈਂ ਕਿਹਾ ਬੀਬੀ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਤਾਂ ਢੇਰ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਜਵਾਨ ਬੱਚੇ ਆਲਿਮ ਸ਼ਾਇਰ ਕੋਈ ਮੁਨਫਰਿਦ ਅਤਾ ਕਰੋ ਕੋਈ ਵੱਖਰੀ ਸ਼ੈ ਅਤਾ ਕਰੋ ਉਹ ਮੈਂਬਰ 'ਤੇ ਪੜ੍ਹੀਏ ਅਤੇ ਤੁਹਾਡੀ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ ਸਾਨੂੰ ਖੈਰਾਤ ਮਿਲ ਜਾਵੇ ਉਹ ਫਿਰ ਆਲੀਆ ਮੇਰੇ ਖੈਰਾਤ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਉਹ ਢੇਰ ਸਾਰੀ ਇੱਕ ਲੰਬੀ ਫਹਿਰਿਸਤ ਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਤੋਂ ਵਾਕਿਫ ਮੈਂ ਆਲੀਆ ਸੈਨ ਦਾ ਖੁਤਬਾ ਹੀ ਪੜ੍ਹਿਆ ਬਾਬੁਲ ਹਵਾਇਜ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦਾ ਖੁਤਬਾ ਉਹ ਇੱਕ ਲੰਬੀ ਕਤਾਰ ਇਸ ਸਾਲ 6 ਜਾਂ 7 ਮੁਹਰਮ ਨੂੰ ਮੈਂ ਸਰਕਾਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਖੁਤਬਾ ਪੜ੍ਹਿਆ ਔਰ ਫਿਰ ਉਸ ਖੁਤਬੇ 'ਤੇ ਮੋਹਰ ਲਾਈ ਆ ਲਿਆ ਫਿਰ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਹਸਰਤ ਆਈ ਨਾ ਜੀ ਇਹ ਹੁਣ ਮੈਂ ਪਿੱਛੇ 15-20 ਦਿਨ ਪਹਿਲੇ ਫਿਰ ਸ਼ਾਮ ਗਿਆ ਉਹ ਮਲਕਾ ਦੀ ਦਹਿਲੀ 'ਤੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਮੈਂ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀ ਫਿਰ ਮੈਂ ਬੈਨੁਲ ਹਰਮੈਨ ਖਲੋ ਕੇ ਨਾ ਜੀ ਉੱਥੇ ਪੜਿਆ ਅਲਮਾਲੇ ਦੀ ਮੋਹਰ ਲੱਗੀ ਅਤੇ ਕਰੀਮੇ ਕਰਬਲਾ ਦੀ ਗੱਲ ਮੁਸਾਹਿਬ ਦੀ ਨਹੀਂ ਫਜ਼ਾਇਲ ਦੀ ਹੋਣ ਲੱਗੀ ਹੈ 10 ਮੁਹਰਮ ਮੈਦਾਨੇ ਕਰਬਲਾ ਢੇਰ ਸਾਰਾ ਲਸ਼ਕਰ ਹੁਸੈਨ ਸਰਦਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਬੀਰ ਸਰਦਾਰ ਜਿਹੜੀਆਂ ਬਾਬੇ ਅਲੀ ਦੇ ਲਹਿਜੇ 'ਚ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਜਿਹੜਾ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਖੁਤਬਾ ਦਿੱਤਾ ਖਿਤਾਬ ਕੀਤੇ ਨਾ ਇਤਨੀ ਢੇਰ ਫੌਜ 9 ਲੱਖ ਫੌਜ ਨਾਲ ਉਹ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਨਾ ਕਸੀਦੇ ਦੀ ਸ਼ਕਲ ਸੁਣਾ ਮੌਜੂ ਹੈ ਮੇਰਾ ਕਾਤਬ ਤਕਦੀਰ ਕਾ ਖੁਤਬਾ ਮੌਜੂ ਹੈ ਮੇਰਾ ਕਾਤਬ ਤਕਦੀਰ ਕਾ ਖੁਤਬਾ ਤਕਦੀਰ ਕਾ ਖੁਤਬਾ ਲੋ ਅੱਜ ਸੁਣਾਤਾ ਹੂੰ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਕਾ ਖੁਤਬਾ ਬਾਦ ਨਹੀਂ ਦੁਆ ਚਾਹੀਦੀ ਹੈਦਰੀ
داد نہیں من دعا چاہی دیئے سمجھ آوے ستر تے اے ہاتھ بدن صرف دعا ہی کر دے رہے میں توڑے تیرا دیئے ایک مہربانی کرے آئے سیر نہ ہلوے آئے یا توڑا ہاتھ اٹھ پاوے تو یا توڑی دوان ہلے اوئی میرے حق اچھ دعا ہے موضوع ہے میرا کاتب تقدیر کا خطبہ لو آج سناتا ہوں میں شبیر کا خطبہ میں کوشش کر سا میں جتنے آرام نال تو انگل سمجھائی میں دعا لے لما شبیر نے ایک دشت میں جب خلد سجا دے کربلا کربلا لے اندے نوکروں کربلا دی گل کردا وے آئی جس دشت میں مسجود کو ساجد نے بکا دی تھوڑا بولنا ہے تے ستھرا بولنا ہے او دعا ہے جب شاہ نے اسلام کو زخموں کی دوا دی اس وقت فرشتوں نے سر عرش صدا دی یوں ابن علی دشت میں رس کھول رہا ہے لگتا ہے کہ کربل میں خدا بول رہا ہے صدقے کیا بات ہے بھائی مہربانی سر جڑے ہاتھ اٹھن سلام ہے تعالی بڑی مہربانی سارے بولے آئے حیدری بڑی مہربانی بہت شکریہ جو ابن علی دشت میں رس گھول رہا ہے لگتا ہے کہ کربل میں خدا لگتا ہے کہ کربل میں خدا عمر ابن سعد تے خدا دی لعنت ہوے اے سطر تے علماء لے مہر لائی جی پھر آکھ دینا شبیر نے ایک دشت میں جب خلد سجا دی جس دشت میں مسجود کو ساجد نے بکا دی جب شاہ نے اسلام کو زخموں کی دوا دی اس وقت فرشتوں نے سر عرش صدا دی لگتا ہے کہ کربل میں خدا بول رہا ہے بسم اللہ مالک قبول فرماؤ جی ہے دری اے سیدو کے تک چھوٹی جی تکلیف دین لگا جنہ دیا گھران تے علم میں ایک باری سجا بازو چاہو الحمدللہ سارے علماء لے دینا کرو پتہ میں نہ آئی تے چلو ذرا تائید ہو گئی تے ہن ستر لطف لوے جنہ دے ہاتھ اٹھے نوں تے ہن میں کوشش کرنی ہے بس ہیر نہ ہلاون دے واں بولنے یہ عبادت تے ہاتھ چاونے یہ عبادت چونکہ غازی دے نوکر تشریف فرماؤ عمر ابن سعد تے خدا دی لعنت ہوے اے اے ستر تے علماء لے مہر لئی بابا جی دعا فرمائے سو سرکار حسین دے کول آ گئے او سکھے حسین میرے کول 9 لاکھ تیرے کول 72 اختیارات سنی میرے کول 9 لاکھ تیرے کول 72 میرے کول 9 لاکھ تیرے کول 72 شبیر دے چہرے تے بابے دا جلال اے دیا کچ اکھ پا کے پیا دن چاہوں تو تمہیں موت کی وادی سے ملا دوں کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی جڑے بندے ادب سن کے دعا دین دے عادی ہو بھائی او 9 لاکھ لتانا تے حسین دے اختیارات پھر رکھو تمہیں موت کی چاہوں تو تمہیں آنکھ کی حیبت سے مٹا دوں شبیر فرمیندر میں 9 لاکھ دتا نا جڑا غازی دا نوکر ہے جنہ ہاتھ چاہے نو بول سن چاہوں تو تمہیں موت سے پہلے ہی سزا دوں چاہوں تو جہنم میں ابھی تم کو جلا دوں منشاء خدا بند کا احساس بڑا ہے 9 لاکھ کو ورنہ میرا عباس بڑا ہے بسم اللہ کراں پھر آکھ دینا جی پھر آکھ دینا نوکری جو ہوئی حیدری شبیر سردار دیا کہ چک پا کے پیا دن چاہوں تو تمہیں موت کی وادی سے ملا دوں چاہوں تو تمہیں آنکھ کی حیبت سے مٹا دوں چاہوں تو تمہیں موت سے پہلے ہی سزا دوں چاہوں تو جہنم میں ابھی تم کو جلا دوں میرے ساتھ خدا بند کا احساس بڑا ہے 9 لاکھ کو ورنہ
70 سنے جی. لبیک یا حسین, لبیک یا حسین, لبیک یا حسین. پڑھن لگے پڑھن لگے پڑھن لگے. حیدری بہت مہربانی. لو جی ہو سکتا ہی میں چڈو آس, لیکن بھائی آخیا شیر ہور پڑھنا ہے تے ہن شیر پڑھا. جس شیر تے ملکہ عالمین بڑی خیرات دیتی, جنہاں دے گھراں تے علم عباس سے ذرا سر چویا ہے. ایک اشارہ کر لگا, اشارہ تسا نہیں سمجھنا تے کہیں سمجھنا ہے. عزادار ایسے تشریف فرماؤ. شبیر کربلا دی دھرتی تے چند بندے ٹردے ٹردے حسین دے کول آ گئے. اکبر دا بابا میں اتنی طاقت نہیں, میں تیرے خطبے دی آخری سطر نہ سنا کے سمجھا کے دعا لے لواں. انہاں کہ حسین اسی تیرے نال لڑن آیا تیرے مقابلے. بادشاہ کہ تو ان پتہ ہی نہیں جڑا بندہ ساڈے مقابلے چاوے اس دا حشر کی ہوندا ہے. اچھا علی دا پتر دس تے صحیح. اللہ واسطے بھائی جماعت دی اسانی ہے. منبر دی قسم میں شیر چھوڑو آئی تے بھائی حکم کیتا میں شیر پڑھن لگا تے میں دعا لین لگا. دعا میں نگی ڈھیر دے چھڈی. اس آخیا حسین علی دا پتر دس جیڑا بندہ تواڈے مقابلے چاہے اس دا حشر کی ہوندا. شبیرہ دینا او دسا. جو شخص میرے گھر کی عداوت میں ڈھلے گا, او پچھلے آؤ سر چلے آئے پھر آکھو اشارہ سمجھی. مکے میں بھی سوئے تو جہنم میں جلے. ہاں سیدہ دا نوکر ہے بھائی, نتیجہ لے لو نتیجہ. دوزخ کا عذاب اس کے بدن سے نہ ٹلے گا, مر جائے مسلے پہ مگر ہاتھ ملے گا. اس کی عبادات پہ راضی وہ جلی ہے, جس جس کی نمازوں میں میرا بابا علی ہے. ہاتھ بلند علی لال کرن صدقے بھائی, بڑی مہربانی, بہت شکریہ جی. بندے آتے ہیں بسم اللہ کریں جی. جدن بھی عزاداری دے دن قریب ہونے. ایک سطر میں اور پڑھنے لگا پنجابی زبان, اندھے بعد میں دو وین کر کے بابا جی نے ممبر دینے لگا. بندے آتے ہیں ایتھے ساڑھے ملک دے حالات ہیں. جدن بھی عزاداری دے دن قریب ہونے بندے ہیں بڑی تکلیف ہوندی, وہ بھاج پاؤں دیں جی. اے ذاکر اتھے نہیں پڑھ سکتا, اے عالم اتھے نہیں پڑھ سکتا, اے ماتمی جلوس کا روٹ کوئی نہیں. اگر تواڈے گھر مجلس سے پھر بندے تکلیف ہے جی, تواڈے ساؤنڈ سپیکر دی آواز جی گلی چ. ایک حسین دا دشمن نا جی انجے بدمزگی بنان واسطے شبیر دا ذکر روکن دی کوشش کردا, مگر میں ہر ممبر تے دسیا کہ اکبر دے بابے دا ذکر کدی روک ہی نہیں سکدا. پہلی دلیل میں تیرے ذہن تک بھیجن لگا, اس دلیل دے بعد ہی میں پتہ لگنے میں قصیدہ مکمل پڑھ سائیں جتے چھوڑ سائیں. تو جتنی پابندیاں لوا لے, جتنے حملے کر لے, جتنی کوششاں کر لے, حسین دا ذکر نہیں روک سکتا. دلیل بھی تے پوچھو بھائی نجم شرازی کیڑی تیرے کول دلیل ہے کہ حسین دا ذکر نہیں روک سکتا. اجازت ہے دلیل پیش کراں جی. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین, ماتمی دی زندگی صرف یا حسین. جڑا ماتمی بولے دوجے بندے چھٹی ہے بھائی بسم اللہ کراں. آؤ میں ایک دلیل دے دینا. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین, ماتمی دی زندگی صرف یا حسین. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین, دلیل زندگی صرف یا حسین. ماتمی حسین وچ رسول آکے کہے, حسین یا حسین یا حسین یا حسین. روکی نہیں سکتا حسین دا ماتم نہیں روک سکتا. چلو جڑ پیو تے ایک سطر ہور سنو تے دعا کریا. ایک لفظ سوت, سوت دا مطلب ہوندا ہے آواز. سوت لفظ ذہن وچ رکھو تے میں دلیل دینا تے دسدا کہ کس بندے نوں تکلیف ہے حسین دے ماتم دی, کس بندے نوں مسئلہ شبیر دی آزاداری دا. او سوت لفظ ذہن وچ رکھیا ہے, ذکر حسین فرش تے خالق دی سوت ہے, ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. اتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں نلی دیا دھیاں. ہاں تشال بسے گھر حسین دا, مدتاں دے مار ہوئے دے کوئی جندر لہا. حسین دا چونکہ دکھ نے حسین دی دھی دے,
پردے اندروں یقیناً میری ماواں بہن ہی بیٹھی. سیدہ میں ہاتھ بن کے اپیل پیا کردا, اگر کسی دی جھولی چ کوئی چھوٹا بال ایک لازا سفت رکھ سڑیا ہے, اللہ جانے کہندے پاسے نال اصغر دی مار وا بھائی ہوئے. آؤ جڑی دعا تے مہر لگی, میں جدا شام پہلی بار گیا اصغر دی بہن دی قبر تے جھولی چائی, جھولی چا کے ہر عزادار دی طرفوں میں پہلی دعا کیڑی منگی آئی, اصغر بہن دے نال یا بولے نکے نکے ہتھا نال رسیا. میرا اصغر بہن دے نال یا بولے میں صدقے نکے نکے ہتھا نال رسیا کھولے, لاڈ پے کرن شالا دوے تس بہن تے بھرا سارا زدار دیا تھا دوزوے. لو جڑے وین میں سال شام دی نگری چ کیتے حسین دی دھی دا دکھ پڑن لگا بھائی, آدھا پیا زندان دے در تے آئیو رات رو کے کھڑا دے پیر سجا دے, سیدہ دے مر بھین گئی ہے پردیس دے وچ کروان میری میں. واہ بھائی واہ, مر بھیڑ گئیے پردیس دے وچ کروان میری, من نہیں سکدا بندہ ہووے ماتمی ستر مہرا لی ہووے تے ہائے نہ کرے, سیدہ دے میں چامنے میت او سکینہ دا کرو ہاتھ میں دے آزاد, دیو ڈھیر سزا نا اوف کر سامے بھین دے دفع. جی آخا جی آخا جی آخا, دیو ڈھیر سزا نا اوف کر سامے بھین دے دفع. ایک وین اور جی, قیدی بھرا دے سامنے قیدن بھین مر گئی, باویری گل پہ کر دیا, تطہیر دے پردے لگ گئے, سجاد رات رونا شروع کیتے, جس بندے دے گھر دھیے میں سیدہ مسافرہ ہاتھ بدی کھڑا, ایک واری اتنی سونی ہائے کری حسین دی دھی دا دکھ سن کے, جو ملکہ شام یقیناً پردے چے ساڈے تے راضی ونجے, تطہیر دے پردے لگ گئے, فضا میت تیار کرن لگ پئی, سجاد دی رات ود گئی, آلیا دی آواز آندی, اما فضا جلدی آ ویکھ میرا مواری مٹیاں تے رات بیٹھا رونا, فضا پردے تو باہر آ گئی ہے قدماں تے ہاتھ لا کے دی, سجاد رات کیوں رونا, باقر وین سنی بھائی, باقر دا بابا نہیں بولیا, فضا قدماں تے ہاتھ لا کے دی, سجاد دسا رات کیوں رونا, سیدہ دے دادی میں وقت دے ماما میں جاندا کوئی غریب تو غریب ہی مر جاوے, کدی جنازہ چاون تتنی دیر تو نہیں لگ دی, اما تو پردے دے اندروں ہے میں پردے دے باہروں ہاں, ڈسا دیر کیوں لگ گئی ہے, فضا دی حسین دا بچڑا میں مجبور ہو گئی ہاں, سجادہ دن دادی کیڑی مجبوری بن گئی, فضا دی زنجیر نہیں لہندے او بھین تڑی دے میرا قیدی پتر سجا دے, زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ بند ہو گئے زخم, ہن شیعہ تے آئے کرے, ہن شیعہ تے آئے کرے, زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ بند ہو گئے زخم, فضا گل کیتی ہے شام دی نگری ہلیے, فضا دی نہیں سمجھ آندی او ہن کے کرنے پے وینے دل زہرا دے, جڈا ہاتھ لاوا کام میت وندے نیت نے زخم. واہ بھائی واہ, آخری وین, جڈا ہاتھ لاوا کام میت وندے نیت نے زخم, جڑا وین میں آکھے نا قبر تے پیو دی قبر تے کیتا مگی مجلس. چلو جیڑا بندہ جی تھوڑی رو نہیں سکیا کڑیاں لیا ہتھاں تے بھین دے جنازہ چائے, سیدہ دے باقر لال میرے نال قبرستان جول میں بھین دفناوا, بزرگا دن اتھے آئیں جتھے قبر آئی سجا دیرادہ کیتے میں بھین دفناوا, روئے نہ لیو قبر چو دو ہاتھ بلند ہوئے, سیدہ دے کون آواز آئیے سجاد میں تیرا بھرا اکبر آ گیا, اکبر دا نا آئے سیدہ دے تو کیوں آئے, حسین دا بچڑا دیا یا معافی منگا نسکینہ تو او میرے شہر چ
زخے ماتم کرنا سیدہ دے میری نگری وچ آیو شمار کولوں بے جرم مرید شام دی نگری ہلی ہے اکبر سجاد والے پاس ویکیا دے اندے منہ دے زخم میں ہن ویکھے بھول میں کوبر چھ گئی سیدہ دے چا بھین نوا منی پوے ہن قبر چ سمے جی آکھا آلی راضی ہو بھی جی بابا ہاتھ نہ بنو سیدہ دے معافی منگ لسکینہ تو میرے شہر چ زخمی تھئی سیدہ دے میری نگری وچ آیو شمار کولوں بے جرم مری چلو روکیے تے میں ایک مہرا لوین ہور کرا جتنے چٹیاں داڑیاں لیو سوال کرو سیدہ اکبر جو معافی منگی ہے معصوم بولیے یا کوئی نہ بزرگا دے ان سجاد ہتھاں تے تڑپیے اکبر والے پاسے ویکھ کے آدھیے نا مانگ معافی او میں راضی ہاں تو رو نہیں سر ورسا بی بی آدھی میں جان دی ہاں جویں بن دے وچ وہ تیڈی لٹی آئی اماں جی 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 نوکر ہاتھ نہ بنو اسے دیدی آدھی نا مانگ معافی او میں راضی ہاں اے ہاتھ بن کے ایتھی مجلس چھڈا مجلس بنانا مقصد نہیں تیری عبادت مقصد ہے پردے دے اندر ماوا بھیڑا دسے دی گل ہے تان سمجھ آوے ہائے کرے آئے میں سلام پیا کردا ماوا دی جھولیاں دے زدار او بزرگا دین بھین دفنائی اس باکر نوں نار رلایا زندہ نہ آئے علی دی دھی ادی وے سجاد بھین جو آئی کیویں دفنائی آئی دیوار تے مٹھا ماریا ہے آدے اما کے ڈساوا جویں کہ دن ہائے دفن کیتا ہے او زنجیر لہا ماتا سیدہ دے مینو قبر دے وچ بھی نہیں بھولنا او کو کفن پوا سیدہ دے اما میری بھین دے ہاتھ بدے اور یہ جو ہے